inshallah ya ربي دربار بني inshallah inshallah ربي يا ربي دربار بني يخلي مسكابي هكذا inshallah يا ربي هادو عباد ما يرحموش هادو عباد كلاو الدنيا هادو عباد ما كاينش خامتهم في العالم ما كاش هادو فاتوا اليهود فاتوا فاتوا كلش هادو ما واش بيهم ربي اش بيهم هادو فاتوا كلش Abdou est chanceux. Mais qui est chanceux, qui est chanceux. C'est tout une propagande, c'est tout un système. C'est tout un système, je vais.